بلوچستان کے ضلع کیچ کی تحصیل بلیدہ سے ہمارے گدروشی اپوائنٹ کے نمائندہ صدام آدم کی رپورٹ کے مطابق، گورنمنٹ شہید ایوب بلیدی ڈگری کالج بلیدہ میں تعلیم و تدریس کا عمل بہتر طریقے سے جاری ہے۔ پرنسپل پروفیسر الہی بخش کی تعیناتی کے فوراً بعد مختلف تقریبات منعقد ہوئیں، جن میں طلبہ و طالبات کے والدین سے تعارفی نشست، اسپورٹس ویک اور درخت لگانے کی مہم سمیت دیگر سرگرمیوں کا انعقاد ہوا۔ اس کے علاوہ پرنسپل کو بہترین کارکردگی کی شیلڈ پیش کی گئی۔ اس موقع پر کالج کے پرنسپل پروفیسر الہی بخش اور دیگر نے گدروشی اپوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ منی بطور پرنسپل اے وہدا اولی ایکسپیرینس ایں۔ اے وہدا منا 4 ماہ انت کہ ما اے کالج ءَ بطور پرنسپل اتکگوں و وتی وس و واک ءَ جہد و کوشستاں اوں کہ کالج ءِ تہا بہتری بیت۔ اے درگت ءَ مئے اولی جہد ہمیش انت کہ اکیڈمک سائیڈ کہ استیں مئے آ مضبوط بہ بیت و گہتر بہ بیت، ایجوکیشن ءِ کوالٹی امپروو بہ کن، اسٹوڈنٹانی ایجوکیشن گہتر بہ بیت۔ تو اے حوالہ ءَ ما کوشش کنگا ہاں کہ لائبریری ءِ واستہ کتاب و اسٹوڈنٹانی کلاس باقاعدگی ءَ بہ بنت و بوگا ہاں۔ و مستریں مسئلہ و جیڑہ کہ اے وہدا مئے کالج ءَ استیں، آ ٹیچرانی شارٹیج ایں۔ و دومی مسئلہ کہ استیں، آ ڈبل شفٹ کلاسز آں، چونکہ علاقہ ءَ گرلز کالج نیست، تو ہمے ہاترا ما مجبور ایں کہ وتی جنککاں بھی ادا ایجوکیشن بہ دیاں۔ تو اے درگت ءَ مئے سلسلہ چلگا ایں کہ صحبا مئے بچک اسٹوڈنٹ کاہنت تو کلاس گراں و بیگاہ جنک۔ تو ہمے حوالہ ءَ مئے ٹائم ءِ شارٹیج ایں، ٹیچرانی کمی ایں، ٹرانسپورٹیشن ءِ بھی مسئلہ و جیڑہ استاں۔ بلے بازیں معاملات کہ بوتگاں، آ واجہ ظہور احمد بلیدی صاحب ءَ مئے علاقہ ءِ سرکردہ ءَ آہاں گیش و گیوار کنگ ءِ کوشش کتا و ما لوٹاں کہ آؤکیں وہدا گوں ما ہمے وڑا ہمکوپگ بہ بیت و مئے علاقہ ءِ تہا وتی مہربانی ءَ بہ کنت کہ آ علاقہ دیما بروت و تعلیمی میدان ءَ دیما بروت، نوجوان ترقی بہ کناں۔ مئے کالج کہ استیں پہ تعلیمی حوالہ، پہ ایکٹیویٹیز حوالہ کستیں کسی گوما کستیں ما بچارن ما کم نیاں۔ مئے کالج ءِ تعلیمی حوالہ ما کستیں سک باز محنت کتا، سک باز جہد کتا، خاص کر مئے ٹیچنگ اسٹاف بوتا و خاص کر مارا پرنسپل صاحبان ہرچی کہ بوتگاں اتکگاں یا موجودہ پرنسپل صاحب ہیں مارا سکین و بڈی بھی دیگا ہیں۔ اور مئے اکیڈمک حوالہ استیں، مئے کلاسز استاں اسٹوڈنٹانی، اے ہم بھی وشیں وڑی ءَ بوگا ہن۔ اور دومی گپ ایش ایں کہ کالج ایش ایں کہ بلیدہ سطح یکیں کالج ایں۔ ایشی ءَ دو شفٹ آں، یکے ایش کہ صبح سرا بوائز آں و پد ایوننگ شفٹ ءَ کستیں گرلز آں۔ بلے مئے ٹیچنگ اسٹاف ءِ کمی ءَ چہ ما انگت محنت کنگا ہاں، جہد کنگا ہاں، بلے ما وتی ہما تعلیمی کیریئر کہ استیں ما یک حدے ءَ کور کتا۔ اور ما کوشش کناں، کوشش بھی استیں، مئے محنت کنگا ہاں، مئے اسٹوڈنٹ بھی محنت کنگا ہاں۔ و انشاءاللہ تعالی آ روچ دور نہ کہ مئے کالج کہ استیں بلوچستان لیول یک ٹاپ کالج کہتے ہیں شمار بیتے ہیں۔ جبکہ تعلیمی حلقوں کا کہنا ہے کہ بلیدہ میں تاحال گرلز کالج نہیں ہے۔ تحصیل کی آبادی اور طالبات کی تعلیم کو مد نظر رکھتے ہوئے بلیدہ میں جلد گرلز ڈگری کالج کا قیام عمل میں لایا جائے۔ ڈگری کالج نہ ہونے کی وجہ سے طالبات میٹرک کے بعد تعلیمی سفر جاری رکھنے کے حوالے سے پریشان ہیں۔